إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وصلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. وقال الله تبارك وتعالى: وإن تطيعوه تهتدوا. وقال الله تبارك وتعالى: أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. وقال الله تبارك وتعالى: تزودوا فإن خير الزاد التقوى. وقال الله تبارك وتعالى: وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى. قال النبي صلى الله عليه وسلم: حب الدنيا رأس كل خطيئة. وقال عليه الصلاة والسلام: من أحيا سنة أميتت بعدي فقد أحبني، ومن أحبني كان معي في الجنة. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. دوستاں و عزیزاں، اللہ جل جلالہ ءَ مارا شمارا یک مزنیں ہدفے واسطہ پیدا کتہ۔ انسان یک مزنیں مقصدے واسطہ اللہ جل جلالہ ءَ پیدا فرمائتہ۔ اللہ تعالیٰ پاکیں از بیہودگی، پاکیں از بے فائدیں کاراں، پاکیں از لغویات۔ مشی سبحان اللہ، یعنی اللہ تعالیٰ پاکیں از ہر عیبے، از ہر بے فائدیں عملے، قولے، از ہر صفات و عملے کہ انساناں و مخلوقاں چہ صادر بی، اللہ تعالیٰ چہ یہ چیزاں پاکیں۔ پس ہر کارے کہ اللہ جل جلالہ بکنتیں، بزاں مزنیں مقصدے ہستے، مزنیں ہدفے ہستے۔ حدیث توکا ہستیں، اللہ جل جلالہ ءَ وقتی حضرت آدم علیہ الصلوۃ والسلام پیدا کت، آئی پاکیں اولاد و نسلیاں پیش داشتے۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام دیت کہ منی نسل توکا، منی اولادانی توکا لہتے لنگاں، لہتے کوراں، لہتے اسپیتاں، لہتے سیاہاں، لہتے سوراں، لہتے پٹکیناں، لہتے برزیناں، لہتے ضعیفیناں، لہتے قوییناں۔ گڑا جست کتے، یا اللہ، تو چی واسطہ اے برابر نہ کتگاں؟ اللہ تعالیٰ فرمائیت، لأن أشكر، ہمشی واسطہ کہ منا شکرا بگراں منیگا۔ آ کہ سالماں منی شکرا بگراں، آ کہ مریضاں منی صبر بکناں، آ کہ من گیشتر داتگاں منی شکرا بگراں، آ کہ من کمتر داتگاں صبر بکناں۔ اے درو برابر ما کتیں، نہ کیا منی شکر گپتگا، نہ صبر بیتگا، نہ شکر بیتگا۔ اللہ تعالیٰ وتی کار توکا حکیم ایں۔ ہاں، اللہ تعالیٰ تکرار کن قرآن توکا بار بار۔ ان اللہ حکیم، اللہ تعالی حکیم در تدبیر وت بین خلائق، مخلوقانی تدبیر کنگا۔ فرمائنیتی، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ انسانانی پیدائش مقصد اللہ تعالی بیان کن۔ پاکیں کائنات اللہ جل جلالہ اولا اڈ کو و انسان اللہ تعالی آخر اڈ کو۔ آخری مخلوق کہ اللہ تعالی اڈ کو انسان۔ معمولاً مردم لوٹی یا جاگہ نقل مکان بکن، اولا آ جاگہ لوگا را وتی اڈ کن۔ لوگ اڈ بیت، گڑا لوگ توکا سامان مان کن، فرش مان کن، مکتی مان کن، برگی مان کن، آپی مان کن، لامپی مان کن، کولری مان کن تے۔ اسباب راحتی، اسباب آرامش، اسباب زندگی مان کن۔ آخرا گڑا وت و وتی جن و چک نی روان لوگ توکا۔ ہمے پیم اللہ تعالی اولا آسمان اڈ کو، زمین اڈ کو، ہرچی مخلوق، ہرچی چیز اڈ کنگی درو اڈ کتن، آخرا انسان اڈ کو رائی دا۔ و روایت توکا ہم ہستیں کہ اللہ تعالی فرمانی، یہ تمام ما انسان تئی واسطہ اڈ کتن و ترا ما وتی واسطہ اڈ کو۔ وتی عبادت واسطہ، وتی بندگی واسطہ ما ترا اڈ کو۔ دنیا ءِ زندگی سکیں مختصریں زندگی ئے، کمکیں زندگی ئے، سک کم ئے در مقابل آخرت۔ اللہ تعالی فرمائیتے، دنیا در مقابل آخرت یک چیزکے، یک چیزکے، سک کم ئے۔ آخرت زندگی سک وسیع ئے۔ زندگی آخرت، انسان نہ کہ وفات کنت آ دنیا رو، آ دنیا یا وقت حذف بی، زمان حذف بی، زمان۔ یعنی دنیا توکا مشی ساعتے، یک روچے، ہفتگے، ماہے، 2 ماہ، سالے، 10 سال، 20 سال، 100 سال، قرنے، یہ چیزاں ودا حذف بن۔ آخرت ءَ چشیں چیز نے۔ آخرت ءَ میدان محشر ءَ جنت ءَ و جہنم ءَ کس نہ گوشی چیچو سال گوستا، یہ ہبر نیست۔ چو بلا حدود ایں دگہ، انتہائی نیست، ہچ معنائی نے ہبرا۔ ساعت چند ایں، چیچو روچ گوستا، چیچو ساعت گوستا۔ جنتیاں اللہ تعالی جنت ءَ را داں۔ و اگر بگوشی اللہ جل جلالہ کہ اے اہل جنت، دنیا ءِ ریکانی ذراتانی برابر دنیا ءِ، پاکیں دنیا ءِ چچو ہاک ہستیں، چچو ریک ہستیں، چچو ذرہ ہستیں، ہمونچو سالا شما جنت ءَ، پدا شما را در کنوں، ادرو میران چہ ناراحتیا۔ و جہنمیاں اللہ تعالی اگر بگوشی، اے جہنمیاں، شما دنیا ءِ ہاکانی ذراتانی برابر جہنما ءَ، پدا شما را در کنوں، درو چہ گلیا خوشحال بن بال کناں۔ اللہ تعالی فرمائنیتیں، خالدین فیہا ابدا، ہمیشہ شما ادائے، بس، بن بست ایں، بن بست۔ عالم ارواح، عالم ارواح، عالم انتظار، عالم انتظار ہم شما را با ماتن لاپا، ماتن لاپا شما را دنیا لاپا، دنیا لاپا قبر لاپا، قبر لاپا میدان محشرہ، میدان محشرہ جنت و جہنم، بن بست، بس، دگہ مرحلہ نیہ۔ تمام۔ ای دنیا زندگی، ای وسطی زندگی ایں، حساس ترین زندگی ایں۔ سئے زندگی ما گوازینتا، ہچ یاد نہیں مارا۔ سئے زندگی گوازینتا، عالم ارواح۔ قرآن توکا اللہ فرمانی، ودا ما شما گما گپ جا، ما شما را گو الست بربکم، ما شما رب اوں، رب نہیں۔ مارا یکی یاد نہیں۔ انسان کہ منتقل بی، پشتا کلن شموشی، فراموش کن۔ اے انسان صفتیں، فراموشی انسان صفتیں۔ کافراں گوشت کہ یا اللہ، مارا جہنم پیش دار، جنت پیش دار، نی ما مسلمان بیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت، جنت و جہنم مارا پیش دار، ما مسلمان بیں۔ اللہ جل جلالہ فرمائیت، اشاں بگوش، شمارا اگر ما جہنم توکا ببراں، بیاراں، شما مسلمان نہ بے۔ انسان شموشی، فراموش کنت۔ گڑا پدا ہمے ذکرا کن اللہ تعالی کہ آ وہدی کہ ما شمارا گوا، الست بربکم، شما درستیں گوا بلا، شما درستاں قبول کوا، چی بی فراموش بیتے وا۔ ہمے پیم ما شمارا ببروں جہنما بکنوں، پدا بیاروں، ہاں، پدا شما فراموش کنے، پدا ہما کاراں کنے شما دل گوشی۔ ہدایت منی دستیں، ہر کس ما ایمان و ہدایت نصیب کنوں، ہدایت کار۔ انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ تو رسول اللہ ہر کسے کہ تئی دل بلوٹی ہدایت دات نہ کنے۔ ہر کسے ترا دوست بی تو ہدایت دات نہ کنے۔ ہدایت منی دستیں۔ ما ہر کسے بلوٹیں ہدایت دیں۔ وی تمام تقدیر توکا اللہ تعالی لکھتگاں۔ اللہ فیصلہ کتا۔ اللہ نبی حدیث ہیں، اللہ جل جلالہ جنت بار مشخص کتا، جنت بار مشخص کتا۔ صحابی پاد آت، گوشتی، یا رسول اللہ، اگر اللہ مشخص کتگاں، پس ما گڑا ہچ نہ کنیں، ہما کہ فیصلہ بیتگاں، ہمائی بانتیں دگہ۔ اللہ نبی فرمائیت، شمئے دستا نہ، ہرچی اللہ فیصلہ کتا، ہمائی بیتیں۔ تو ہمائی کنے کہ اللہ فیصلہ کتا، تئی اختیار نہ۔ انسان فقط اللہ جل جلالہ ہمونچو اختیار داتا کہ دل گوما یک ارادہ بکن بس۔ ارادہ کنگ، نیت کنگ اللہ تعالی اختیار داتا۔ اولی گو آخری فیصلہ اللہ تعالی کنت۔ ہر کسی اللہ بلوٹی ہدایت دا، ہر کسی اللہ بلوٹی گمراہ کنت۔ بلے کئے اللہ ہدایت دا؟ کئے اللہ گمراہ کن؟ اشی اللہ تعالی دلان چاری انسانانگا۔ کئے چی شوق ہستیں؟ چی چیزی طرف مائل ہیں؟ ہمیں اختیار فقط اللہ مارا داتا کہ دل گوما پسند بکنیں۔ مثل اشی کہ یک سپرے سرا مردم بنندی و 10، 20 نمونہ ورگاں سپرے سرا۔ میزبان گوشی، ہر چی شمئے دل لوٹی پسند بکنے، ما شمئے دستی دیاں۔ شما پسند کنے، ما فلان چیزا لوٹوں۔ چست کنت دستی داں۔ شما درخواست بدیے، بس من کاراں شما ری دیاں۔ دنیا زندگی انچی سفرے۔ اللہ تعالی فرمانیتے، فہدیناہ النجدین، ما دو دانہ راہ انتخاب کتا شمئے واسطہ۔ اما شاکرا و اما کفورا، یا کہ شما راہ ایمان زیرے یا راہ کفر زیرے۔ فمن شاء فلیؤمن، ہر کسی لوٹی تے، ہر کسی لوٹی ایمان بیاری، ایمان بیاری۔ ومن شاء فلیکفر، ہر کسی لوٹی کفر بکن، کفر بکن۔ ما کسا زور نہ پرمائیں، ما کسی دستا نگریں، الا باللہ مسلمان ببی۔ بلے ما راہ گوشیں گوں، یہ راہ ایمان، یہ تچکیں راہیں، یہ راہ کافرانی راہیں، کفر راہیں۔ یہ ترا جہنم با، یہ ترا جنت با۔ اختیار تئیگیں کجا راہ روئے۔ فقط پسند بکن، اختیار بکن۔ انا اعتدنا للظالمین نارا، آ کسانی کہ کافر باں، ما پیسرا شمارا حال دئیگا اوں، آ کسانی کہ کافر باں، آیانی واسطہ ما آسے آمادہ کتا۔ یا دگہ مثالے گوں ما شتے سمجھا کہتے ہیں، دو کاسے ہیں، دوئیں کاسے ہیں توکا فرض کن ماست مانے۔ کاریں یکے دیما پیش کنیں، یہ دو کاسے ماست۔ اش توکا سرم مانیں گو، یہ سالمیں اش سرم مانی۔ چہ سرم والا ورے مرے، اشی کہ سالمیں سرم مان نیستے ورے سیر کنے، نہ مرے۔ اختیار تئیگن، دیما یہ رکنے۔ نی اگر سالمے نہ وارتیں، شاباش نی، سرمے نہ وارتیں، میاریگ وتیں۔ چونکہ ما گوشت گو نا، ما گو دوی ماستاں، اشتو کہ سرم مانے، اشتو کہ سرم مان نی۔ یہ ایمان ہے، یہ کفر ہے۔ یہ راہ کہ تو روگا ترا بہ اللہ تعالی رسینی، ہدایت رسینی، نجات رسینی، جنت بارتے۔ یہ راہ کہ تو روگا ترا کفر بارتے، نفاق بارتے، شرک بارتے و جہنم ترا بارتے۔ روک تو وتے مستے وتے، مترا گوشتگو۔ فمن شاء فلیؤمن ومن شاء فلیکفر۔ ہر کسی لوٹی ایمان بیارے، ہر کسی لوٹی کافر ببی۔ بلے ما اشی شمارا گوشیں، انا اعتدنا للظالمین نارا، ما کافرانی واسطہ آسی جہنم آمادہ کتا۔ ایمان با ارزشترین چیز نزد اللہ جل جلالہ۔ قیمتی ترین چیز ایمان۔ اللہ تعالی قبول کنگ۔ معتقد بیگ بہ اللہ تعالی، اللہ وجود سر معتقد بیگ، اللہ نام و صفاتانی زانگ۔ شوخی چیزے نہیں۔ اللہ تعالی آسان کتا۔ ذرہ ایمان ببیتیں، بس اللہ تعالی قبول کنت۔ سخت نہ کتا اللہ تعالی، چونکہ سک مہم ہے ایمان۔ ایمان بہ ذات اللہ تعالی، ایمان بہ انبیاء، ایمان بہ قرآن مجید، بہ اللہ تعالی کتاباں۔ معتقد بیگ بہ زندگی قبر، معتقد بیگ بہ زندہ بیگ بعد از موت، معتقد بیگ بہ روز قیامت، یہ جزو ایمانیات ہیں، مغیبات ہیں شان۔ ہرچی میں چم نگندیتیں و نبی صلی اللہ علیہ وسلم ہمارا حال داتا، اطلاع داتا، یہ قبول کنگ۔ چوشیں ایمان، جنتے ہستیں، جہنمے ہستیں۔ اشاں باور بکن، دل توکا شک میار، قبول بکن، بس مومن ہمشیں۔ چوشیں ایمان۔ انسان وقتی پیدا بیتیں، ای گوش توکا اولا ہمی ہبرا وانا، اللہ اکبر، اللہ اکبر۔ ہمی چیزا گوشی وانا کہ ترا اللہ پیدا کتا، وتی اللہ پجا بیار۔ وقتی بالغ بیتیں ہم، مکلف بیتیں کہ اقرار بکن لا الہ الا اللہ، ایمانیات ہے، عقیدہ وتی صحیح بکن۔ و روچے پنچ رندا وتی رب عبادت بکن۔ و وقتی کہ موت ٹیم رسیتے ہیں، اللہ تعالی، اللہ نبی فرمائیت، لقنوا موتاکم لا الہ الا اللہ۔ وتی مردگاں، یعنی وقتی کہ نزدیکاں وفات بکناں، شان لا الہ الا اللہ تلقین بکنے۔ طفلان شمئے وقتی کہ ہبر کناں، لا الہ الا اللہ یاد بدیے۔ و یہ وہدی کہ وفات کنگ ٹیم بیتے، سکرات ٹیم، لا الہ الا اللہ تلقین بکنے۔ ومن کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ۔ کسی کہ آئی آخری ہبر لا الہ الا اللہ بی، جنتا رو۔ دگہ روایتے آتکہ، کسی کہ آئی آخری ہبر لا الہ الا اللہ بی، اللہ یہ بخشی۔ اللہ یہ مغفرت کن۔ و وقتی کہ وفات بی و قبر توکی کنا، و مردم شروع کنا ڈوکانی چنگا، لحدا بند کنا، لحد نیمگا گوں ڈوکاں، و شروع کنا پدا گوں چڈا دوانگا، آ زندگ بیت۔ صحابہ کرام یا رندے یک قبرے آک مان کو۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، صبر کنے، صبر کنے، مروئے۔ یہ شمئے برات زندگ بیت، شمئے پادانی تریپ تریپ آواز اشکنگے۔ صبر کنے، دعا کنے کہ انی جست کنگ بی، انی سوال بی۔ تنہائی مکنے کہ شمئے اوشتگ وجودا چہ، شم اوشتاتگ ہمدا دعا کنگا ہے، کم کہ تسلی بیت، من تہنا نیوں۔ زندگ بی، چونے دفن کنے، ماہے رند زندگ بی، سالے رند زندگ بی۔ ہمدا شم اوشتگ دنگا قبر پر نہ آکا زندگیں۔ منکر نکیر حاضر بیت۔ و چی کنتی، چی جست کنتی؟ آ ذاتیا کہ ترا اڈ کتا، تو پجائی کارے؟ شی نہ، ما دکتری وانتا، ما مہندسی وانتا، ما بادشاہی وانتا، ما وزیری وانتا، ما نمایندگی وانتا، تو ہر چی جست کنے ما زانو بلدوں۔ تو ہرچی جست بکنے من بلدوں۔ کہ ہرچی ءَ بل، آئی کہ ترا اڈ کتا تو زانے کئے؟ من ربک، تئی رب کئے؟ آئی کہ ترا اڈ کتا کئے؟ تو دگہ چیزے اڈ کنگ یاد گپتا، تو دگہ چیزانی، دگہ سامانانی اڈ کنوک یاد گپتگاں، زانتگاں، وتی اڈ کنوک زانتا کئے؟ من ربک، تئی رب کئے؟ ترا کئے اڈ کتا؟ مسلمان گوشی، ما وتی رب ءَ نزاناں۔ رب منی رب اللہ ءَ منا اڈ کتا۔ ہمے جست بیا اولی۔ کافر، مشرک، منافق، بے دین، آ چی گوشاں؟ من نزاناں من کئے اڈ کتا۔ من نزاناں منی رب کئے۔ و منکر نکیر روایت توکا اتکا، منکر نکیر دو فرشتے ہیں، یکے جست کنتے کہ تو وتی رب ءَ زانے، آ گوشی اناں من نزانوں کئے۔ یہ وتی ہمراہ چو چارگا لگی، چمی در کن، حیران بی، وتی رب ءَ نزان کئے، وتی اڈ کنوکا نزان کئے۔ و پدا گوشیتے، اللہ، اللہ نزانے تو؟ گوشی، آں، اللہ، ما اشکتا دنیا توکا لہتیا اللہ، اللہ کتا۔ گوشتا، برے کئیں، کئی نام گرگا؟ ما اشکتا لہتے گوشاں اللہ، اللہ۔ گوشی، معلوم بی یہ بیچارہ مسلمانے نہیں۔ معلوم بی یہ اہل ایمانے نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، مشرک قبر توکا بہ اندازہ ستارہ آئی آسمان اللہ تعالی اشکر مان کن۔ چوشیں اشکر نہ کہ خون و پیگ بلگن بمرنتیں، انگا روشنتر بنزین پیما کار کن خون و پیگ۔ اللہ جل جلالہ مارا مزنیں ہدف واسطہ پیدا کتا، و ہدفش اللہ عبادت ہیں۔ و اللہ جل جلالہ عبادت دو چیزا گوشاں، یکے اللہ سرا ایمان آرگ، یعنی وتی ربا پجا آرگ، اللہ زانگ۔ دومی اللہ تعالی اطاعت کنگ۔ عبادت اللہ تعالی، اللہ سرا ایمان بیارے و اللہ جل جلالہ اطاعت بکنے، شیشاں اللہ تعالی عبادت۔ یہ چیز ارزش اللہ جل جلالہ کرا۔ اللہ تعالی قیامت روچا وقتی کہ مردم پاد کایاں، قدم تکان نہ وراں، ہمیں جستا کنت، تو ایمان آرتا، تو اطاعت کتا، زندگی چطور گوازینتا، جوانی چطور گوازینتا، عمر چطور گوازینتا، ترا چی حاصل بیتا؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، دنیا دوستی، دنیا محبت پاکیں گناہانی بنیاد ہیں، اساس۔ دنیا حرص، ایک دنیا ساز و سامان، مال، لوگ، زمین، چیز، قیمتی چیز، اشانی مردم طلب بکن، یہ طبیعی چیزے، یہ فطری چیزے۔ ما انسان ہیں، فرشتہ نہیں کہ مارا اشان نیاز مبی۔ و اللہ جل جلالہ تنہا ذاتی ہیں کہ چہ یہ چیزاں پاک ہیں، ورگا چہ پاک ہیں، نوشگا چہ پاک ہیں، جن چوکا چہ پاک ہیں، لوگ و جاگہ چہ پاک ہیں۔ اللہ تعالی نیازی نہیں جاگہ ہے۔ اللہ جل جلالہ عرش سرا غالب ہیں، منظور شی نہ کہ عرش سرا نشتہ۔ اللہ نندگا چہ، چیزے سرا نندگا چہ اللہ کئے جاگہ دات کن؟ اللہ تعالی بغیر ہر چی ہستیں درو مخلوقاں، درو اللہ اڈ کتگاں۔ مخلوق ہمائی گوشاں کہ اڈ بیتا، یعنی اولا نہ بیتا، اللہ رندا اڈ کتا۔ عرشوں اللہ تعالی مخلوقے، اللہ اڈ کتا، رب العرش العظیم، اللہ عرش اڈ کتا۔ اللہ عرش سرا بنندی، گڑا پیسر چیا کہ عرش اڈ بکن، اللہ کجا نشتہ بیتا گڑا؟ اللہ تعالی چیزاں چہ پاک ہیں، جاگہ چہ پاک ہیں۔ بلے ما انسان ہیں، ما جاگہ لوٹیں، ورگ لوٹی، نوشگ لوٹی، وپسگ لوٹی، یہ تمام چیزانی گوما اللہ تعالی مارا پیدا کتا۔ منظور از حب دنیا کہ پاکیں گناہانی بنیادیں، اساسیں، یعنی حرص دنیا ہیں۔ حرص، انچو حرص انچیں مرضے، حریص بیگ انچیں مرضے، کہ برای اشی کہ انسان یک چیزی حریص بہ بی، وقتی کہ انسان یک چیزی حریص بہ بی و لوٹی آ چیز حاصل بکن، آ نچاری کہ جائز ایں، ناجائز ایں، آ نچاری کہ اللہ راضی کن یا ناراض کنت۔ ہمشی واسطہ اللہ نبی فرمائیت، حب الدنیا رأس کل خطیئة۔ دنیا ءِ محبت، دنیا ءِ حرص پہکیں گناہانی بنیاد ایں، اساس ایں۔ مرچی مشکلاتے کہ دنیا ءِ توکا ہستاں، مسائلے کہ دنیا ءِ توکا ہستاں، پریشانی، فساد، ظلم، ایشاں دنیا ءِ حرص ایں، دنیا ءِ محبت ایں۔ دنیا ءِ طلب ءِ اجازہ و اللہ تعالی مارا داتا۔ اللہ تعالی فرمانی، وقتی کہ نماز جمعہ ءِ اذان بیتیں، شما توار جنگ بے نماز جمعہ ءِ واسطہ، ذروا البیع، کاربار ویل بکنے، بیائے بہ طرف نماز۔ فاسعوا الی ذکر اللہ، چو آرام آرام نہ، فاسعوا، سعی، دریکا و شین، دریکا بیائے نمازا۔ منظور اش کہ ہر کارے گوں اذان اشکنگا کار ویل بدے وتا برسیں۔ وقتی کہ اللہ جل جلالہ عبادت ٹیم رسیتیں، گنجائش نہیں، نی دنیا بلا گئے گوں۔ اذان بیتا، نماز ٹیم بیتا، نی نماز وشتگی گئے، نی خطبہ بئے گئے، نماز بئے گئے، انگا دکان پچ بی بی، انگا کاربار مشغول ببئے، اشی اشن حرص و حب دنیا۔ یہ انسان ہلاک کن۔ نماز تمام بیت، فاذا قضیت الصلاة، نماز کہ تمام بیت، فانتشروا فی الارض، برینی، اللہ زمین مزنیں، وابتغوا من فضل اللہ، اللہ فضلا چہ رزق حلال تلاش کنے، برے۔ بل وقتی کہ نماز ٹیم رسی، حکم ٹیم رسی، اللہ تعالی اطاعت ٹیم رسی، یہ وہدی نی دنیا ملے چے گوں، اشی اشن حب دنیا، طلب دنیا اشکال نہیں۔ حب دنیا انسان بہ گناہ مشغول کنت۔ حرص دنیا انسان ہلاک کنت۔ و حرص و محبت دنیا ہر چیزے توکا کہ ظاہر بی بی، آ بہ فساد تبدیل بی۔ حریصیں انسان، حریصیں انسان وتی چیز حاصل کنگ واسطہ دگراں تباہ کن، دگراں خراب کن، دگراں پریشان کن۔ شی بلے منی، ما وتی مقصد برسوں۔ یہ رکن وجہ کہ واجہ دی۔ و پد یک حرص دنیا ایں، حرص دنیا باز مزن ایں، وسیع چیزے، تنہا مال سرا نہیں۔ مردم پوست و مقام توکا حریص بی بی، یہ مزنیں فساد پیدا کن۔ پوست و مقام والا، لیکن دنیا ءَ یکی حریصی منی زر باز ببن، منی دکان باز ببن، منی زمین باز ببن، منی لوگ باز ببن، یہ وتر نقصان دن۔ کسے کہ پوست و مقام حریص بی بی، یہ دگراں نقصان دن، یہ انگا خطرناک تریں۔ و اشی گرفت ہم گیشتریں قیامت روچا۔ یہ پوست ءِ، یہ مقام ءِ، یک ادارے رئیس، یک ادارے، یک ملکی مستر، یک ملکی سرپرست، چہ بادشاہ ءَ بگر تا بیتیں چہ شورایا، ملکدار، شہردار، دہدار، محلہ دار، تا بیا لوگ توکا، یکی لوگ مسئول ایں۔ یہ درستاں اللہ تعالی جست کنت۔ اشانی کہ پوست گونیں، اشان کہ مقام گونیں، اشان کہ قیامت روچ اللہ تعالی جست کنت۔ و چی جست کن اللہ تعالی؟ ہچبر ذہن آتکا اللہ تعالی اشان چی جست کن؟ یک شہرداری اللہ جست کنتے، تو شہردار بیتگے اللہ جست کنتے۔ شورای کہ مسئول بیتا، مردمانی نمایندہ بیتا، شی اللہ جست کنتے نسبت بہ زیر دستاں۔ یک دہداری جست کنتے، یک کسی یک محلے مسئول اللہ جست کنتے۔ اشان اللہ چی جست کن؟ بار بار ما اشکنیں، اشان جست بی، جست بی۔ اشان اللہ چی جست کن قیامتا؟ اللہ جست نہ کن کہ تو شہردار بیتگئے، تو شورا بیتگئے، تو وتی وظیفہ شر انجام داتا، یہ جست نہ کن اللہ۔ تو وتی وظیفہ شر انجام بدن۔ اللہ جل جلالہ یہ کسانی کہ اشاں پوسٹ گوں، اشاں مقام گوں، اشاں مسئولیت گوں، اللہ تعالی اولا اشاں جست کنتیں کہ آ محلے توکا کہ تو آئی مسئول بیتگئے، بے دینیں مردم بیتا نہ بیتا؟ اوشی بیتا۔ خب تو آئی دینداری واسطہ تو چی کتا؟ یہ جست بنتیں۔ اللہ تعالی ہما امورے کہ گوں آخرت ربط ہستیں، اللہ جستے کنتیں۔ آ محلے توکا کہ تو مسئول بیتگئے، آ محلے کہ تو مسئول بیتگئے، تو سرپرست بیتگئے، چیچو بے حیائیں مردم بیتا، اشانی حیائے واسطہ تو چی کتا؟ چیچو بے نماز بیتا، اشانی نمازی واسطہ تو چی کتا؟ شہردار یہ جست بیت، شورا یہ جست بیت، وزیر یہ جست بیت، رئیس جمہور بادشاہ یہ جست بیت۔ نی آ کسے کہ مسئول ایں، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات چہ رند، کہ یہ مسئولین مسئولاں کہ مردمانی واسطہ ایمان بیاراں، حیا بیاراں، غیرت بیاراں، آبرو بیاراں، دینداری بیاراں، نماز بیاراں، امنیت بیاراں۔ کجا چہ بیاراں؟ اللہ کرا چہ پچ بگراں بیاراں۔ شپا پاد بیاں بگریوانتیں، یا اللہ، یہ ملک توکا ایمان بیار، غیرت بیار، حیا بیار، حجاب بیار۔ یا اللہ، یہ ملک توکا فساد گار بکن، زنا گار بکن، بے حجابی گار بکن۔ مسئولین مسئول ہیں یہ کار بکنن۔ تنہا علماء مسئول نہ ہیں۔ ہر کسی یک زیر دست ہستی مسئول ہیں، یہ امورات یہ اگاں اڈ بکن۔ یہ اولی جستاں قیامت روچا۔ نبی صلی اللہ علیہ وسلم وفات بی، ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فوراً امیر کو، واجہ تو خلیفہ ہے، تو امیر ہے۔ چی کہ اللہ نبی فرمائتا، جماعتے کہ آئی امیر مبی، آنی امیر شیطان ہے۔ برای اشی کہ مئے امیر شیطان مبی، واجہ تو امیر بی تاکہ ما یہ مسائل حل بکنیں، واجہ کفن و دفن کاراں بکنیں، مسلمانانی امورات انتظام بکنیں۔ چی شر نہیں۔ ابوبکر صدیق قبول کو، نہ بہ یہ نیت کہ ما ہمیشہ خلیفہ بوں، قبول کتی کہ فعلاً مئے امیر شیطان مبی۔ نبی صلی اللہ علیہ وسلم دفن کو، مردم آرام بیتاں۔ ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فجر نمازا سر کپ منبر سرا۔ گوشتی، مردماں، من یہ دو سہ روچ شمئے امیر بیتگوں، مہربانی کنے بیائے وتی امیریا بزیرے۔ کسا جواب نہ دا۔ ظہر نماز رند پدا منبر سرا سر کپ۔ شما من وتی مسئول کتا، شما من امیر کتا، من موقتاً بیتگوں ادارکے واسطہ۔ بیا ہمت کنے، یکی وتی امیر کنے، وتی خلیفہ کنے۔ یہ روچا پنچیں نماز منبر سرا سر کپت، ہمے اعلان کو، خذوا امارتکم عنی، وتی امیریا بزیرے چہ منا۔ دومی روچا پدا پنچیں نماز ہمے ہبر کو۔ سیمی روچا پدا پنچیں، 15می رند، سیمی روچ عشاء نماز رند پادت منبر سرا و گوشتی کہ واجہاں، شما پرچے نیائے، ہمت نہ کنے، بیا یکی وتی امیر کنے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ پادت گوشتی، اے ابوبکر، تو امیر ئے، یہ باطل نبی، ہچ کسا اجازہ نہیں کہ ایشی باطل بکن۔ آیاں ترسے چہ امیر بئیگا؟ ہاں، آیاں ترسے چہ ایشی کہ مردمی سرپرست ببن؟ اللہ تعالی منا جست کنتیں، ترا ایمان ہستیں، ترا غیرت ہستیں، ترا حیا ہستیں، تو عمل کو، تو نافرمانی کو، تو چی یہ کار کو، تو چی یا کار کو؟ ما وتیگاں جواب دات نہ کنوں۔ یا ملک مسئول ببوں، سرپرست ببوں، اشانی پاکانی ما چطور جواب دات کنوں؟ ہمشی واسطہ سلمان فارسی رضی اللہ تعالی عنہ فرمانیتیں، ترا مردم بگراں، زمین سرا بواپیناں، تی دپا ہاک مان بکناں، قبول کن، امیر مبی کسی بلے۔ قیامت روچا حدیث توکا اتکا، یا شخصیا سیاہیں ریش پریں، ریشانی سیاہیں۔ اللہ تعالی توار جنتے، فلانی بیا ادا جواب دے۔ فوراً چہ گما اشی ریش اسپیت بند رو۔ نی چیچو حیفیں، چیچو زشتیں، چیچو بدیں۔ کہ یکے از پست و مقام وت استفادہ بکن، گوں ناموس مردم لیب بکنتیں، گوں غیرت مردم لیب بکنتیں۔ یہ حرص مقامیں، نام رندیں، حرص رندیں، پست رندیں۔ صحابہ کرام چی ترستا؟ چی پستا، چی مقاما؟ حرص مبی مردم توکا، حریص مبی کہ حریصیں مردم مردما نقصان داں۔ چیچو گریوگ بیتا یہ ملکانی واسطہ، یہ حجاب واسطہ، یہ ملکانی واسطہ، یہ غیرت واسطہ، یہ حجاب واسطہ، یہ حیاء واسطہ چیچو گریوگ بیتا۔ علمایاں، صلحایاں گریتا، دعا کتا، زحمت کشتا، انچو خرچ بیتا، مدرسہ دینی اڈ بیتا، وانگ بیتیں، گریوگ بیتیں، زحمت کشگ بیتیں۔ و یک نفری وتی پوستا چہ استفادہ بکن، یک روچی توکا بیا ایشان درستاں آپ پر بریچی۔ اے سکیں افسوسیں ہبرے نا، ناراحتی ہبرے۔ 30 سال، 40 سال، 50 سال طول کشی تاکہ حیا و حجاب و غیرت یک ملک توکا بیائے و یک نفری یک روچی توکا بیائے ایشان پاک برباد بدنتیں۔ قیامت روچا مسئول بیتیں ایشی۔ اللہ تعالی جست کنت ایشیا۔ یہ امت محمدی ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت ہیں ایشی۔ رسول اللہ ایشی واسطہ چچو گریتا۔ اللہ تعالی اجازہ نہ دیں یکی پاد بیا گوں یہ امت لیب بکن۔ جست کنتی اللہ تعالی، ترا چے حقے است گوں یہ امتا تو لیب بکنے، ایشی وتی بازیچے بکنے، وتی خواہشاتانی و وتی پست و مقام دیما برگ واسطہ گوں یہ امتا لیب بکنے تو۔ یہ لیبوکیں امتے نبیتا ایشی، ایشی واسطہ گریتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یکے ایشیں مئے وظیفہ ایشیں کہ ما وت از اللہ جل جلالہ بترسیں، اللہ تے بترسیں۔ اللہ تعالی فرمائنی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، بترسے اللہ تعالی تے، اللہ تعالی چے ہما پیما کہ اللہ تعالی چے ترسگ حقیں، ولا تموتن الا وانتم مسلمون، مسلمان ببے، پکا مسلمان ببے۔ یکی ما وتی فکر بکنیں، نی وتی فکر کنگ، وتارا بچائینگ، و چیچکے مزنیں سختیں کارے۔ و پدا بیا دگر حقاں بڈا بکن، دگر مشکل دور بدئے، پریشان بکن، یک شہریا پریشان بکن۔ نفس وش بیت نا، خواہشاتی چیزاں اتباع کنگ نفس۔ گناہ اسباب بدتریں مردم ہمایاں کہ انساناں اللہ تعالی بندیاں گوں اللہ تعالی دیر کننت۔ یہ بدتریں مردماں۔ ہر کسی اللہ نافرمانی کن، اللہ نظرا بدیں۔ و ایشی چہ بدتر ہمایاں کہ اللہ بندیاں نافرمان کن اللہ تعالی۔ اللہ بندیاں نافرمان کنت۔ ایش سرا اللہ تعالی رحم بکن۔ حدیث توکا اتکا، اللہ جل جلالہ وقتی کہ یکیا چہ ناراض ببی، آئی سرا لعنت کنتیں و یہ لعنت اثر داں ہفت نسل آئی اگا ظاہر بی۔ شیطانی پیرکا کتا، چوک، نماسک، کڑاسک درو عذاب باں۔ و وقتی کہ اللہ جل جلالہ یکیا چہ راضی ببی، آئی سرا اللہ رحم کن و داں ہفت نسل اللہ تعالی رحمت ظاہر بنتیں۔ بس دوستاں و عزیزاں، یکی مئے وظیفہ ہمشی ہیں کہ ما وتارا بہ بچائینیں، دومی ایشی کہ اللہ نبی فرمائیت، بہترین مسلمان ہمائیں کہ یہ دگہ مسلماناں از آئی زبان، از آئی دست شر چہ در امان ببنتیں۔ یہ ہمیں وظیفہ ہے، یہ ہم فرض ہے مئے سرا کہ کسا چہ مارا نقصان مرسیتیں، نہ نقصان دنیاہی و نہ نقصان دینی۔ نقصان دینی، دگرانی دینا، دگرانی ایمانا، دگرانی حیایا چہ مارا نقصان مرسیتیں۔ اللہ نبی فرمائیت، مفہوم حدیث ہیں، بدترین ہمسایگ، بدترین ہمسایگ ہمائیں کہ آدگہ ہمسایگ از دست اشی در امان مبی۔ گوشتی واجہ چطور در امان مبی؟ گوشی سرا کشی یک دیوال سوراخاں چہ چم چاریت، آئی میتگ توکا چاری۔ آئی ناموس، آئی غیرت، آئی حیا در امان مبیتیں۔ اے بدترین ایں۔ ایشی اللہ جل جلالہ بدترین سزا دنت۔ گناہ کبیرہ چیا گوشاں؟ گناہ کبیرہ ایشیں کہ انسان گوں آ گناہ وت، گناہ کبیرہ دو نمونے۔ یک گناہ کبیرہ ایشیں کہ انسان گوں آ گناہ وتر نقصان داں۔ گناہ کبیرہ ایشیں کہ آ گناہ کنگا گوں وتر نقصان داں۔ مثلاً شراب وارتیں، اے شراب نقصان داں نا، خراب کن۔ اللہ نبی فرمائیت، گناہ کبیریاں چہ بدترین کبیرہ، بدترین کبیرہ، یعنی کبیریاں چہ بدترین کبیرہ، اللہ نبی ہفت دانہ بیان کو۔ ہفت دانہ۔ او اے ہفتینا انچینا کہ ملک مردماں خراب کنا، فاسد کنا، شرک، شراب ورگ، زنا کنگ۔ و زنا ہم بازیں۔ اسباب زنا چی ایں؟ یکی چم گوما نامحرم چارگ اسباب زنا ایں۔ چم گوما نامحرم چارگ۔ یکی ایشی کہ ما نامحرمی بچاروں، اے مزنیں گناہ مرتکب۔ یکی ایشی کہ ما یک زمینی فراہم بکنوں کہ مردماں مردمانی نامحرم و ناموسا بچاراں۔ آئی حال نی چی بیتیں؟ ہمے فعل کہ منی انجام بدیاں و نامحرمی مردمی ناموسا بچاروں، اے اللہ نبی جزو گناہ کبیریانی کبیرہ قرار دا۔ گناہ کبیریاں پدا جدا کن، دگہ لہتے در کنن کبیریانی کبیرہ۔ نی پدا ہمے کبیرہ من دگہ یکے بپرمایاں، زمینی فراہم بکنوں کہ یک جماعتی از جوانان، جنین و مردیناں بنندنت و وت ما وتا بچاراں۔ نی چیچو بیش جرم۔ اے تمام حرص مقام ایں، حرص پوست ایں، جاگہ ایں، نام ایں، شہرت ایں۔ خطرناک ایں حرص۔ حرص انسان ہلاک کنت ایں۔ کسے کہ حریص ببیتیں، ما شما کئیں؟ نبی صلی اللہ علیہ وسلم زمانہ مردم اگر یکے حریص بیتہ، ہا ہلاک بیتگاں۔ ما شما وت جاگہ آنگہ، اے زمانہ کہ 1400 سال چہ رسول اللہ فاصلہ است۔ پرہیز بکنیں۔ واللہ ہچ کسی گوں انسانانی، گوں مسلمانانی فساد دور دئیگا گوں ہچ کسی دنیگا آباد نبیتا کہ ما آباد ببیں۔ یکی زندگی ما خراب بکنو، منی زندگی آباد بی؟ بیارے یک نمونی پیش دارے۔ مواد فروشی۔ مواد فروشی یکی از ہمے بیماریاں ایں کہ مواد فروش فکر کنت کہ مواد فروشی من ملیونر و ملیاردر بوں، منی زندگی آباد بی، غیر ممکن اش زندگی آباد بی بیت۔ چچو جنین و مردین و بدبخت زندگی سوچگیں خراب کنگیں کہ منی زندگی آباد بی، غیر ممکن اش زندگی آباد بیت۔ اللہ نبی فرمائیت، مفہوم حدیث ایں، ہر گناہی سزا آخرت ایں، بے حیائی گناہ سزا دنیا توکا شروع بیت ایں۔ بے حیائی، بے حیائی اللہ جل جلدی گریت ایں۔ و بے حیائی شخص بے حیا فاحشیں کار بکن، بے حیائی کار بکن، اشی عمر ہم کم کن۔ جلدی شما سہی بے فلانی موشو، اڑے یار، نی شہر جوانی برابر چون بیش، اے موشو۔ تمام بی۔ فاحشہ، منکرہ، بدکارہ اللہ جل جلالہ فرصت نہ دنت۔ ما توبہ بکنیں۔ اچھا۔ برزا ہم چندے بگرے۔ اللہ جل جلالہ غفور و رحیم مہربانی ذاتے۔ اللہ تعالی وتی بندے دوست بنتیں۔ بندے ہر وقت پشیمان بہ بی و توبہ بکنتیں، اللہ تعالی بخشیتے۔ توبہ اللہ تعالی دوست بیتیں۔ انسان اللہ جل جلالہ اشرف مخلوقات کتا، چہ فرشتیاں، چہ جناں اللہ تعالی شتر کتا، فقط بخاطر ہمشی کہ انسان توکا مادہ پشیمانی ہستیں، پشیمان بیت، توبہ کنتیں۔ اللہ تعالی توبہ دوست بیتیں۔ انسان پشیمان بہ بی، اللہ جل جلالہ یہ بخشی۔ الندامۃ کفارۃ الذنوب، پشیمانی گناہانی کفاریں۔ الندم توبۃ، پشیمانی ہمشی توبہ۔ حدیث توکا اتکا، اگر شمئے گناہاں بہ اندازہ قطرات باران ببن یا بہ اندازہ ستارہ آئی آسمان ببن، یا بہ اندازہ برگ درختان ببن، اللہ تعالی کرا پدا پشیمان ببے، توبہ بکنی، اللہ بخشی شمارا۔ اللہ فرمانی من بخشانی، ولا ابالی، ہچ پرواہی من نی۔ کسی حقین اعتراض بکن، پہ اونچو گناہ کتا اللہ تو بخشے، بخشی اللہ جل جلالہ۔ شرط اشیں ما پشیمان ببیں، مصر مبیں، مصر۔ فرمائیتے، کل بنی آدم خطاؤن و خیر الخطائین التوابین۔ بنی آدم، آدم چک، انسان، اشی توکا گناہ مادہ مانے۔ اے درو گناہ کنا، درو گناہ کنا، بلے بہترین گناہکار ہمائی توبہ بکن۔ گناہ مکنیں، توبہ مکنیں، یہ شر نہیں۔ پشیمان مبیں، یہ شر نہیں۔ اگر مارا اللہ تعالی بگری و عذاب بدن، ہمشی واسطہ کہ ما توبہ نکو، ما پشیمان نبیتیں۔ یا شخصی، اللہ نبی فرمائیت، مفہوم حدیث ہیں، مرگ ٹیم تے چوکی گوشتن کہ منی چوک، ما کہ مرتوں، منا سوچے و منا پر کنے و منی پران دریا ریچے و گواتا شانک بدیے۔ یہ مرت، چوکاں گئے سوتک، طبق وصیت۔ بنی اسرائیل توکا بیتا۔ یہ وصیت اجرا کو، پتے وتی سوتکے، پرے کو، پرے زورتن چیزے دریا ریتکے، وتی من گوات کشگا گواتا شانکے دا۔ اللہ جل جلالہ دریا و گوات دستور داتن کہ بیار یہ پران۔ فوراً آرتنتے۔ اللہ گو ہڈ بی۔ یک دم منا ہڈ بیت۔ اللہ دیم اوشتات۔ اللہ جل جلالہ جست کو، فلانی، تو چی چشیں وصیتے کو؟ شی یا رب، من ترا چہ ترسے۔ من گناہکارے تو، من ای وصیت کو، من بسوچے، بلکہ تو پدا من ہڈ مکنے۔ من ترا چہ ترسے کہ مگہ تی دستا بکپوں تو من عذاب دے۔ اللہ تعالی فرمائیت، لا اعذب من یخاف من وعیدی و مقامی، کسی کہ منا چہ بترسی، من عذاب ندیوں، برو تو معاف ہے۔ ہاں، برو تو معاف ہے۔ ترس بی میں دل توکا۔ اتقوا اللہ، اللہ تعالی چہ بترسے، بار بار اللہ تکرار کن ہمشیا۔ حریص مبیں۔ و گناہ، بدترین گناہکار ہمائیں کہ گناہ سرا مصریں، اصرار کنتیں، بار بار انجام داں، پشیمانی اشی توکا ہچ نیستیں، یہ اللہ دوست نبیت۔ انسان کہ پشیمان بی بی، نبی صلی اللہ علیہ وسلم جبریل علیہ الصلوۃ والسلام جست کو کہ اے جبریل، یہ چم ارس کہ در کئیتیں، ایشی چچو قیمت اللہ تعالی کرا؟ فرمائیتی، یہ چم یک قطرے ارس یک اقیانوس از آتش جہنم خاموش کنت۔ اللہ تعالی مارا شمارا عمل کنگ توفیق نصیب بفرمائنی۔ و آخر دعوانا۔